سلام دوستان عزیز، امیدوارم که حالتون خوب باشه. به درس 22 ما رسیدیم و میخوایم درس 22 رو با هم بخونیم. خیلی خوشحالم واقعا که از مجموعه دوم 21 درس رو تا اینجا خوندیم و امروز درس 22 رو میخوایم به همراه فؤاد عزیز با هم مرور کنیم و اگر سوالی دارید، اگر مسائلی هست، مطالبی هست، کامنتی دارید، حتما اضافه کنید، برای ما بفرستید، ما بتونیم اون چیزی که شما دوست دارید رو انجام بدیم. یعنی هدف ما اینه که علاوه بر این که زبان فارسی و زبان ترکی رو با هم مرور میکنیم، بتونیم نیازی که شما داریدم رفع کنیم، انجام بدیم. اون چیزی که شما دوست داریدم انجام بشه. پس پیشنهاد من اینه که اگر شما بینندگان عزیز پیشنهادی دارید، اگر کامنتی میخواید بذارید، حتما به دست ما برسونید، ما بتونیم اون چیزی که شما دوست دارید رو برای شما انجام بدیم. آقا خیلی فواد، ممنون. در خوش خدمت آمدی شما آقا. هست. من هم سلام، در مرسی، خدمت تو متشکرم. هستم آقا. خیلی ممنون. Peyam خیلی ممنونم. hocamız şunları belirtti, selam verdi, hoş geldiniz dedi. Şu ana kadar Hande'nin ikinci serisinin 21 dersini arkada bıraktık ve 22. metnine başladık dedi. Eğer bu konuda metin analizi, okuması ya da farklı konularda tavsiyeniz, pişnihadınız varsa comment edin dedi. Comment darit yani yorum yapın değil mi abi? بله بله. از انگلیسیه. بله بله، کامنت ها انگلیسیه. بله، کامنت. نوشته ای دارید، کامنتی دارید، مطلبی دارید میخواید بفرمایید؟ Ya, teşekkür ediyoruz. Gerçekten de Peyam hocamız bu konuda çok geniş ve yardımcı oluyor. Ne zaman sorsak böyle detayıyla içimizi rahatlatacak şekilde cevaplar veriyor. Sizlere de aynı şekilde bir sorunuz, sunmak istediğiniz bir konu varsa sorabilirsiniz diyor. Elden geldikçe cevaplayacağını belirtiyor. Teşekkür ederiz abi. تا بیجای در این فواتابی Hmm. شروع کنیم درس Befremایید. 22. Evet. خواهش میکنم. درس 22. تلفن. خانم نادری و دخترش افسانه در آپارتمان کوچکی زندگی میکردند. آنها تلفن نداشتند. Ağa Peyam. سال ببخشید. گذشته. خواهش میکنم. ببخشید ağa. خواهش میکنم. Eğer mümkünse tekrar başlayalım abi ya. تمام تمام. Tamam, اوکی. tamam. Telefon. تلفن. Bela. خانم نادری و دخترش افسانه در آپارتمان کوچکی زندگی میکردند. آنها تلفن نداشتند. سال گذشته افسانه ازدواج کرد و با همسرش به شهر دیگری رفت. افسانه چند بار به دیدن مادرش آمد، اما امیر شوهر او مرخصی نداشت و در همان شهر ماند. افسانه از این موضوع ناراحت بود. او میخواست در شهر خودشان زندگی کند، اما امیر میگفت در شهر شما نمیتوانم شغل مناسبی پیدا کنم. اینجا حقوق خوبی میگیرم. افسانه موضوع را به مادرش گفت. مادرش عصبانی شد و با دخترش به شهر آنها رفت. او به امیر گفت امیر، خجالت بکش، چرا به من سر نمیزنی؟ امیر گفت مادر زن عزیز، مرخصی ندارم. مادر افسانه گفت تلفن که داری، چرا به من تلفن نمیزنی تا حالم رو بپرسی؟ امیر گفت شما که تلفن نداری. خب به کجا زنگ بزنم؟ مادر افسانه گفت چه بهانه‌هایی، من تلفن ندارم، تو که تلفن داری. Bela. عجب عجب. Piri yedik ağa. بله بله. Yaşlı neydi abi? پیر. Pir. Pir بله دیگه. بله بله. Eyvallah. وقتی که پیر، البته بعضی از آدم ها پیر هم نباشن منطق ندارن، بی منطق هستن. به اصطلاح میگن اصلا منطقی ندارن. میگه آقا من تلفن ندارم، تو که تلفن داری به من زنگ بزن. یا آقا تو تلفن نداری. میگه خب تو که ولی داری، تو زنگ بزن. این برای عصبانیت آره، برای عصبانی. دخترش اینها را بله میگه. بله، این هم میتونه باشه. بله. زرنگه ولی دیگه همه ولی اینها هست، منطق نیست، عصبانیت هست و سن، پیر بودن هم خیلی تاثیر داره. پیر بودن بله.
بله. حتما آقا، خیلی ممنون. خواهش میکنم. Evet. Derse 22. 22. derse geldik. Telefon. خانم نادری و دخترش افسانه در آپارتمان کوچکی زندگی می کردند. نادری hanım, Nadiri hanım ve kızı Efsane küçük bir apartmanda zindagi میکردند. yaşıyorlardı. Apartmanı کوچکی. آنها telefon نداشتند. Onların telefonu yoktu. سال گذشته افسانه ازدواج کرد و با همسرش به شهر دیگری رفت. سال گذشته چطور میشه آقا؟ یعنی 1 سال قبل. 1 سال قبل میشه، سال گذشته. 1 سال قبل. یعنی الان میگوید. tamam بله. فهمیدم. الان داره میگه مثلا سال قبل. من مثلا اینطور میتونم بگم سال قبل یا پارسال. پارسال. tamam. پارسال، سال قبل، سال گذشته، 1 سال قبل، همه رو میگم. Teşekkür ederim. Parsal. Yani 1 yıl önce evet. ya 1 sene önce. 1 yıl önce Bir efsane yıl önce. Evet. evlendi ve kocasıyla beraber با همسرش به شهر دیگری farklı bir şehre gitti. Efsane çند بار به دیدن مادرش آمد. Efsane birkaç defa به دیدن مادرش annesini görmeye Ahmet geldi. Ama Emir şoheri u Emir yani onun kocası ise مرخصی نداشت. İzinli değildi. İzni yoktu. Ve der heman şehir manet. Ve der heman şehir manet. Böyle. Ve aynı şehirde kaldı. Yani olduğu yerde kaldı. Efsane az in mozu narahat şud. Efsane bu konudan rahatsız oldu. Bu konudan dolayı rahatsız oldu. O mihas der şehre خودشان زندگی کند. O nihayetinde istedi. Ne istedi? Der şehre خودشان زندگی کند. Kendi şehirlerinde yaşamayı istedi. Yani kendi memleketine dönmek istedi. Ama emir mi گفت. Fakat emir diyordu ki در شهر شما نمیتوانم شغل مناسبی پیدا کنم. Sizin memleketinizde yapamam şöyle münasebe peyda konem. Ee, uygun bir iş bulamam kısacası. İnca burada hukuk خوبی میگیرم. İyi bir maaş alıyorum. Migirem alıyorum. Hukuk maaş, iyi bir maaş. Efsane in موضوع را به مادرش گفت. Efsane bu konuyu به مادرش گفت. annesine anlattı. مادرش عصبانی شد و با دخترش به شهر آنها رفت. و با دخترش مادرش onun annesi asabani şud. Asabani şudan öfkelendi ve ba دخترش ve kızıyla beraber به şehri anha raft. Onların memleketlerine gitti. Şehirlerine gitti. Kaldığı yere. U be emir goft. Annesi Emir'e şöyle dedi. Emir, hecalet bekeş. Emir, utan. Hacalet diyoruz yani. Hacalet keşiden utanmak. Hacalet bekeş. Çera be men ser nemizeni. Neden beni hiç arayıp sormuyorsun? Çera neden be men beni ser nemizeni. Ser nemizeni. یعنی چرا نمیای منو ببینی؟ Niye beni görmeye ولی که gelmiyorsun? Evet, tamam. Beni görmeye niye gelmiyorsun? Niye hiç beni evet sormuyorsun? doğru. Evet. Emir Goft. Emir şöyle dedi. Mader zani aziz. Ee, kaynanacığım, anacığım. Murakasi nedarem. İznim yok benim. Mader efsane Goft. Efsanenin annesi de şöyle dedi. Telefon kedari. Telefonun var. Çera be men telefon nemizeni ta halem ra bepursi. Çera neden be men beni telefon nemizeni
aramıyorsun? Neden beni telefonla aramıyorsun değil de neden beni aramıyorsun? Ta halem rabe porsi. Halimi vaktimi sormak için neden en azından aramıyorsun? Emir goft. Şoma ki telefon ne darit? Sizin telefonunuz yok ki anacığım. Mader efsane goft. Pardon. Hı. Efsanenin annesi şöyle dedi. Çe bahane hay. Ne kadar da çok bahanem var. Yok. Bahaneye bak hele. Ben telefon ne darem? Hadi benim telefonum yok. Toke telefon dari. Senin telefonun var diyor garibim. Hadi benim telefonum yok. Ben arayamıyorum. Senin var sen ara diyor. Evet kızacak ya. Yer arıyor. Hani kızımı üzüyorsun, getirmiyorsun. Sen onunla birlikte gelmiyorsun. Buraya taşınmıyorsun gibi. Problem ziyade ağa. آره خیلی جالب، خیلی مشکلات زیادی هست دیگه. Böyle. تلفن نداره ولی انتظار داره که بهش تلفن بزن. Vah vah vah. Böyle. بله واقعا، Kheyli ولی memnunum. واقعا حالا الان خیلی کمی الان در حال حاضر تو این دور زمانه Böyle. این اتفاقات هست، ولی قبلا همینطور بود. حالا منم خیلی شاید سنم نمیخوره، ولی یادمه در تهران که زندگی میکردیم اون زمان، بابام وقتی میخواست با مادر بزرگم در کوی صحبت بکنه، اونا تلفن نداشتن، مجبور بود به. الان هم میشه آقا. الان ممکنه هم هست، بله. در بعضی الان هم هست. روزهای مثلا بله. اینجا ممکنه بله تلفن همینطوره. ندارند. بله بله در ایران هم همینطوره. حالا واقعا اینجا رو نمیدونم به چه شکله، هیچ اطلاعی درباره اینجا ندارم، ولی در ایران هم همچنان همینطور هست. بعد مجبور بود بابای من تلفن بزنه به خونه یه نفر که تلفن داره توی اون دهات، اون بره مادر بزرگ من رو صدا کنه بیاد باش مثلا 2 دقیقه تلفن صحبت کنه. Vay بله. vay vay. آه، بله دیگه اینطور افتاد. Abi teşekkür ediyoruz Peyam Hocam. خواهش میکنم آقا Ağzına فواد. yüreğine sağlık. تشکر ederim. Arkadaşlarımızın da kalemine sağlık. Bu metinleri umarım kelime kelime güzel güzel telaffuzunu da doğru yapacak şekilde okuyoruzdur. Tekrar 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 okumanın faydası çok fazla olur. Allah yardımcınız olsun. بله خدا کمک کنه و Yani, خدا برکتتون بده هر جایی که هستید. میخوای سوالات رو حل کنیم آقا فواد؟ اون سوالایی که nemidenim میخواین. orada. آره آره بیاید با هم Böyle. دیگه بخونیم. Kheyr memnun. Tamam abi. خواهش میکنم. درک مطلبه این همیشه توی زبان فارسی توی درس ها بعد از هر متنی درک مطلب ما داریم. Evet, doğru یک، cevabı yapalım diyor Peyam Hocamız. Sağ olsun. Buyurun. افسانه مجرد نیست. Efsane bekar değil. Doğrusu. Evli çünkü. بله. Evet. افسانه تلفنی با مادرش صحبت میکند. Efsane telefonla annesiyle sohbet ediyor. Galet. Yanlış. بله. Nadurust. مهم. Çünkü امیر گاهی annesinde telefon yok. Pardon. تلفن نداره. Yani. امیر گاهی به مادر زنش سر میزند یا او را میبیند. Hı hı. Emir bazen kaynanasını arıyor ya da ziyaret ediyor. Hayır, yanlış. Galet. امیر شغل مناسبی دارد. Emir'in uygun bir işi var. Doroste. Evet. خانم نادری به خانه امیر رفت. Bale, bu asabaniyet raft. عصبانیت. Evet, Naderi Hanım Emir'in evine gitti. Doğru. امیر و همسرش 1 سال پس از ازدواج به شهر دیگری رفتند. Yoksa ne? Galata. مهم. Yani böyle bir bilgi yok. Emir ve eşi evlendikten bir yıl sonra başka bir şehre gittiler. Yok, مهم. Salih Özeşti, efsane izdivaçkar. Yok, böyle bir bilgi yok değil mi abi? نه دیگه درسته. Pardon. ب- Yanlış değil mi abi bu? نه درسته. Niye میگه abi? امیر و همسرش 1 سال پس از ازدواج به شهر دیگری رفتن. درسته دیگه. بریم خط اول. میگه آنها تلفن نداشتن. سال گذشته Tamam. افسانه ازدواج کرد و ازدواçkar. با همسرش به شهر دیگری رفتن. 1 سال بعد Veli از ازدواج in بله به inneni شهر بعدی رفت. goyeta. Sale گذشته efsane ازدواç کرد. Fakat این را میدونیم. بله. آره Mümkün böyle. Mümkün. ممکنه. بله. Doğru da olabilir. Çünkü diyor ki بله. Emir ve eşi efsane bir yıl önce evlendi. Yok bak diyor ki bir yıl. Ez izdivaç.
Evlendikten bir yıl sonra رفتند نه آقا. بله. چرا دیگه درست میشه. اونجا میگه که سال قبل ازدواج کردن، میگه سال گذشته افسانه ازدواج کرد، یعنی یه Hmm. سال قبل افسانه Tamam. ازدواج کرده و همسرش به شهر دیگری رفت. درسته؟ چشم فهمیدم آره. یعنی میگه که یک سال بعد افسانه ازدواج کرده و شهر دیگری رفت. آفرین برای شما. نه خواهش Evet, میکنم، نه چون فارسی راحت تره. evet, خیلی ممنون آقا. بله Evet, خواهش bunun da میکنم آقا. cevabı doğru. خیلی Şu alıştırmalar çok faydalı aslında. Böyle بله yapabilirseniz بله. uğraşın en azından. Biz burada çok sürmesin diye eğilemedik pek bunlara. Teşekkür ediyoruz Peyam Hocam. خواهش میکنم آقا Kendinize فواد. iyi bakın. Allah خیلی güç خوشحال kuvvet شدم. versin. مراقب خودتون خیلی باشید، در پناه Ha, خدا باشید. Hafız ağa. قربان شما، Muvazzebe خداحافظ. خودت baş. Hafız ağa. متشکرم، مرسی، خداحافظ.